السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، اسلام آباد دو رخ وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ سفر اڄ، موسم پہلے تاں ݙکھاواں چا، موسم بڑا کھلیا کھڑے، فجر فجر نال او کئی اکرس ہئی، لیکن بعد دے وچ تھوڑا جیہا جھڑ وی تھئے تے ہلکی جیہی ہوا وی گھلی ہے۔ محکمہ موسمیات نے پیش گوئی اڄ توں نہیں بلکہ کل توں کیتی ہوئی ہے۔ کل توں ول ہک واری ول بارشاں ہوسن ملک بھر دے وچ۔ اے تاں ہیوے موسم دا حال حویلہ تے اڄ اے ہک نواں پار پیا بݨدا اسلام آباد دے وچ، تہاکوں ایویں اے حالی بݨدا ودے، ایندی جھلکڑی کرائی جو نا۔ پارک روڈ دے اتے ہک سوہݨا جیہا پارک بالکل سی ڈی اے نواں بݨیندا پئے۔ تے بس ایویں میں کہ تہاکوں ایویں تھوڑے جیہے درشن کرائی جو نا ایں پارک دے وچ۔ اس کافی شاپس وی ہن پیاں، ݙو ترے کافی شاپس ہن۔ تے اے ہیوے جناب پارک دا نقشہ۔ ٹھیک ہے، اے سارا اے چھوٹا جیہا پارک ہے، لیکن خوبصورت۔ وچ بارہ دری، پھل، اے نکا جیہا پارک۔ تے اڳوں جیڑھا مکمل تھیسی ول تہاکوں ایندا پورا وزٹ کرویسوں، کہیں وار پارک اتے ولاگ کریسوں۔ فی الحال نکی جیہی جھیل وی ایں پاسوں بݨدی پئی ہے، سڄے پاسوں۔ تے اے چھوٹا جیہا پارک، حالی اے مکمل نہیں تھیا ہے، مکمل جیڑھا تھیا، ایندا مکمل ولاگ جیڑھا ہے تہاکوں میں لازمی ݙکھیساں۔ اے وی اڄ دا چھوٹا جیہا درشن تہاکوں ݙکھائے سے۔ تے ہݨ آندے ہیں موسم دے پاسے۔ موسم جیڑھا ہے کل توں ہے، بارشاں دا امکان ملک بھر دے وچ، بہت سارے علاقیاں دے وچ بارشاں تھیسن۔ این ڈی ایم اے نے وی الرٹ جاری کیتا ہوئے، پی ڈی ایم اے نے وی الرٹ جاری کیتا ہوئے۔ خاص طور تے ایں دفعہ سندھ، کراچی، ساؤتھ پنجاب یعنی سرائیکی وسیب وی بارشاں دی زد وچ آسی۔ ایں توں پہلے شمالی پنجاب خصوصاً پوٹھوار ریجن جیڑھا ہے او زیادہ متاثر تھئے۔ پچھلے چار پنج ݙیہاڑ دے وچ جیڑھا بارشاں ہن، اوندے وچ سب توں زیادہ جہلم، چکوال، راولپنڈی، اے ترے ضلعے جیڑھے ہن ٻہوں زیادہ متاثر تھئے ہن۔ تے ہݨ جیڑھے سیاسی مدعا جیڑھا اڄ کل زیر بحث ہے راجدھانی دے وچ وی، او جناب خیبر پختونخوا دے وچ سینیٹ دے انتخابات ہن۔ انہاں سینیٹ دے انتخابات دے حوالے نال ٻہوں ساریاں تھیوریاں وی چلدیاں پئن، ٻہوں ساری مذاکرات وی تھیندے پئن، ڈیبیٹ we تھیندے پئن۔ سب توں وݙے جیڑھی ڈیبیٹ ہے، سب توں وݙے مذاکرات جیڑھے ہن ود ان پی ٹی I تھیندے پئن۔ پی ٹی I دی جیڑھی سیاسی لیڈرشپ ہے، پی ٹی I دے چیئرمین عمران خان صاحب نے پچھلے ہفتے ہک لسٹ جاری کیتی ہے کہ او لسٹ جیڑھا ہے بیرسٹر سیف گھن کے آئے ہن ٻاہر اڈیالہ جیل توں ملاقات توں بعد، منگل دی ڳالھ ہے۔ انہاں نے آکھیا جی خان صاحب نے فلاں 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 بندے کوں جیڑھا ہے نا نامزد کر ݙتے۔ لیکن کورنگ امیدوار جیڑھے ہن پشاور توں، خاص طور تے عرفان سلیم، خرم ذیشان، عائشہ بانو، او ڈٹ ڳئن، پک ڳئن کہ بھئی اساں کہیں صورت دے وچ وی اپݨے کاغذات نامزدگی واپس نہ گھنسوں۔ ایں حوالے نال کل خیبر پختونخوا دے وچ مذاکرات دے گھٹ ودھ ترے سیشن تھئن۔ پہلے وزیر اعلیٰ ہاؤس دے وچ ملاقات کیتی ہے، اوندے وچ ڳالھ نہیں بݨی، ول اے آکھیا ڳیا کہ شام کوں ول ملاقات تھیسی۔ شام دی ملاقات دے وچ ول وزیر اعلیٰ خیبر پختونخوا وی ہن، شیخ وقاص اکرم وی ہن، بیرسٹر گوہر علی خان، سلمان اکرم راجہ، اوندے وچ وی ڳالھ نہیں بݨی۔ پتہ اے لڳے جو مذاکرات جیڑھا ہے او ناکام تھی ڳئن تے مدعا جیڑھا ہے او ہݨ حل کریسی سیاسی کمیٹی۔ ول سیاسی کمیٹی دا ہک اجلاس رات ڳئے تھئے، اوندے بعد ول ہک اعلامیہ جاری کر ݙتا ڳئے سیاسی کمیٹی دی طرفوں۔ اوں اعلامیے وچ اے ݙسایا ڳئے جو جنرل نشستاں تے مراد سعید، فیصل جاوید خان، مرزا خان آفریدی، پیر نور الحق قادری امیدوار ہوسن، انہاں کوں بلا مقابلہ منتخب کرایا ویسی۔ اے بلا مقابلہ منتخب کرݨ والی کہاݨی اوہا ہے کہ جیڑھا ہک فارمولہ چلدا پئے کہ اپوزیشن، جیڑھا گورنر خیبر پختونخوا وی آکھیا کہ حکومت تے اپوزیشن مل کے سیٹاں ونڈ گھنن، چھی سیٹاں گھن گھنے پی ٹی I تے پنج سیٹاں ݙے ݙیو اپوزیشن کوں۔ تاں ایندے اتے انتخابات نہ تھیسن، ہر کوئی بلا مقابلہ تھی ویسی۔ تے اوندے واسطے خواتین دی نشست تے روبینہ ناز تے ٹیکنوکریٹ دی نشست دے اتے اعظم خان سواتی منتخب تھیسن۔ ثانیہ نشتر دی جیڑھی نشست خالی تھئی، اوندے اتے مشال یوسفزئی دا ناں خان صاحب وی ݙتا تے سیاسی کمیٹی وی خان صاحب دے ظاہر ہے دی ݙتے ڳئے ناں دی تائید کر ݙتی ہے۔ تے انہاں اے وی آکھیا جو باقی جیڑھے امیدوار ہن پاکستان تحریک انصاف دے حمایت یافتہ آزاد امیدوار، او اپݨے کاغذات نامزدگی واپس گھن گھنن۔ اوندے وچ عرفان سلیم ہن، اوندے وچ خرم ذیشان ہن، عائشہ بانو ہن۔ عمران خان دی طرفوں جیڑھے ناں ݙتے ڳئے ہن، سیاسی کمیٹی انہاں ناواں دی توثیق کیتی ہے۔ اے ترجمان تحریک انصاف دی طرفوں رات ڳئے بیان جاری کر ݙتا ڳیا۔ ہݨ ایندے تے کیا فیصلہ کریندن او امیدوار جیڑھے کل انہاں نے مثال دے طور تے عرفان سلیم دے جیڑھے حامی پاکستان تحریک انصاف پشاور دے عہدیداران ہن، انہاں نے پریس کانفرنس وی کیتی ہے۔ عرفان سلیم کوں 12، 13 ارکان خیبر پختونخوا اسمبلی دی حمایت حاصل ہے۔ او کہیں صورت دے وچ وی اپݨے کاغذات واپس نہ گھنسن، بلکہ انتخابات دے وچ حصہ وی گھنسن تے انتخابات آلے ݙینہہ او خیبر پختونخوا اسمبلی دا گھیراؤ وی کریسن، انہیں کوں گھیراؤ کرݨا پیا تاں۔ ہݨ کیا او کاغذات واپس گھندن، نہیں گھندے؟ خبراں اے وی ہن کہ انہاں کوں عہدے آفر کیتے ڳئے، کہیں کوں ایڈوائزر بݨاوݨ دا آکھیا ڳئے، کہیں کوں کیا۔ بہرحال، اے ڳالھیں ول اڳوں کھلسن، سامݨے آسن۔ انتخابات دیاں تیاریاں مکمل کیتیاں ہوئن الیکشن کمیشن نے۔ اے انتخابات 21 جولائی کوں تھیوݨن، مطلب سوموار دے ݙینہہ سبھائیں نہ ٻی سبھا انتخابات تھیسن تے اگر تھئے تاں، اگر کاغذات نامزدگی، کیونکہ 24 تاریخ تک، کل تک ٹائم ہے، کاغذات واپس گھدے ونڄ سڳدن۔ اگر کاغذات واپس گھن گھندن اور باقی امیدواران جیڑھے ہن بلا مقابلہ منتخب تھی ویندن، تاں ول ایہے ہی جیڑھے ݙسے ڳئے ہن پی ٹی I دے حامی امیدوار، اے منتخب تھی ویسن۔ ہݨ ایندے تے کیا پیش رفت تھیندی ہے، ایندا حال حویلہ، ایندی خیر خبر تہاکوں ݙیسوں۔ ٻی وݙی خبر جیڑھی ہے، او سنگتی ہن ساݙے طارق عزیز صاحب، انہاں دی خبر اے ہے، او آہدن جو مری دے وچ وݙی سیاسی بیٹھک تھیوݨ ویندی پئی ہے۔ وزیر اعظم شہباز شریف وی اپݨی رہائش گاہ ڈونگا گلی پہنچ ڳئے ہن۔ سابق وزیر اعظم میاں نواز شریف صاحب کلھوکے مری پڄ ڳئے ہن تے وزیر اعلیٰ پنجاب مریم نواز وی اڄ مری پڄسن۔ تے باقی لوگ پہلے توں موجود ہن۔ اے وی آکھیا ویندا پئے کہ حمزہ شہباز شریف وی سابق وزیر اعلیٰ پنجاب ہن، سابق وفاقی وزیر وی ہن، تے او وی پہنچدے پئن مری۔ آکھیا اے ویندا پئے کہ اڄ شریف خاندان دا کٹھ تھیوݨے ظہرانے دے اتے۔ تے ایں کٹھ دے وچ پنجاب دے وچ کابینہ دے وچ توسیع سمیت پارٹی امور تے وی مشاورت تھیوݨی ہے۔ تے اچھا، کیا مشاورت تھیندی ہے، کیا توسیع تھیندی ہے پنجاب کابینہ دے وچ، اے ظاہر ہے پتہ لڳ ویسی۔ ویسے وی شریف خاندان جیڑھا ہے، ایں طرح دے فیصلے جیڑھا ہے اپݨے کچن کیبنٹ دے وچ ہی کریندے۔ تے طارق عزیز اے خبر وی ݙتی ہے کہ ماہر باورچی کوں وی مری دے وچ سݙیا ڳئے تاکہ انواع و اقسام دے میاں برادران دے تے میاں فیملی دے پسندیدہ کھاݨے بݨائے ونڄن۔ اے اڄ مری چوں اپڈیٹ جیڑھی آسی شام کوں، اوندا حال حویلہ وی تہاکوں ݙیسوں۔ باقی خیر خبراں وی تہاکوں شام کوں ݙیسوں۔ فی الحال راجدھانی دی کہاݨی جیڑھی ایہا ہے، ایندے تے اکتفا کرو تے باقی ڳالھ شام کوں کریسوں۔ موسم دا حال حویلہ وی تہاکوں شام کوں ݙیسوں، دریاویں دی اپڈیٹ وی تہاکوں شام کوں ݙیسوں، تے نال اسلام آباد دے وچ کوئی ٻیا سیاسی دنگل ہویا، کوئی سیاسی ڳالھ ہوئی، کوئی سیاسی پیش رفت ہوئی، اوندا حال حویلہ وی تہاکوں شام کوں ہر حال وچ ݙتا ویسی۔ شام تک میکوں ݙیو اجازتاں، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ میرے ولاگ کوں تساں شیئر کر چھوڑݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر کیتی ونڄو، نال چینل کوں وی سبسکرائب کیتی ونڄو تاکہ ویلے سر تہاکوں نوٹیفیکیشن ملدا رہوے، جیڑھے ویلے وی کوئی ویڈیو اپلوڈ تھیوے یا کوئی لائیو ٹرانسمیشن آوے، تساں فوری طور دے اتے جوائن کر سڳو۔ فیس بک تے وی اے ولاگ شیئر تھیسی، اتھاں وی تساں کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو اتے شیئر وی کر سڳدے ہو۔ ایویں ہی ٹویٹر یعنی ایکس تے وی اے ولاگ شیئر تھیندے، اتھاں وی آپشن موجود ہے، تساں اے ولاگ کوں ری پوسٹ کر سڳدے ہو، ایندے تے کمنٹ کر سڳدے ہو، ایکوں لائک کر سڳدے ہو۔ میکوں شام تک ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔